بابا رے بگر ریاض اب سے سور سور بگر اڑے تیرے۔ بگر یار مت میری۔ سیریس مسئلہ ہی مبی۔ ہاں، ہاں، کسا کا؟ آؤ تو برو، آرام کیا برتا سکتے۔ بس گپ ٹیم نہیں۔ آؤ، آؤ، برو، برو، برن، برن۔ بیسٹ آف لک بھائی، فائنل ہے پارٹی آنی۔ ایک بال ایک رن۔ پارٹی اب۔ آؤ، بوشتے، بوشتے، چمے گروپ پک کی بھی لاسٹ مومنٹ ہے۔ سلام سنگتاں، امید ایں شما وش برابر ایں۔ گوستگیں ہفتگا مئے دو ویلوگز بنائینتگا بی ایس سی سرگودھا اسپورٹس آنی حوالہ کہ گوستگیں ہفتگا اسپورٹس آنی بندات بوتگا۔ چونکہ پدا رندا کلاسز بوتاں، سنگت پارٹی بزی بوتاں۔ مرچی ہفتہ ایں، ہفتہ چھٹی ایں، باندا اتوار ایں۔ نوں اے ہفتگا سیمی فائنل بوگا، پدا باندا یعنی سنڈے روچا فائنلز بنت ایں۔ مرچی دگہ خاصیں ایکٹیویٹیز نیست ایں، چھٹی ایں، اسٹوڈنٹ بھی کم آں۔ منا کستیں کارے رستہ کلاس توکا، ایشیں کہ منا روگی لائبریری ءَ کار کنگی، منڈے تک سبمٹ کنگی۔ مرچی گپا بجیں دو میچ بوتا کرکٹ ءِ، دوئیں میچ انو بوتا۔ آئی چہ ابید فٹبال یک میچ بیتیں، سیمی فائنل ءِ، آ 1 بجہ بیتیں۔ فی الحال ما رئیں لائبریری ءَ کمو وتی کاراں کی، پدا کہ فٹبال میچ بھی آئی ہم شمارا پیش داریں۔ ان سنگتانی کمو حال احوال بھی مردم کم۔ ہاں افضل، میچ چون چلگا ایں؟ میچ وشے، میچ ساجو یک گولے وارتا۔ یکی وارتگے، ہاں؟ ہاں۔ ہاف ٹائم تے نہ بوتا؟ نہ بوتا تنگی۔ حق مطلب مرچی میچ کٹے؟ ہاں، فائنل۔ فائنل آیا۔ ہاں۔ تو کئے کٹی؟ ما وشا ساجو پہ کٹی بلے واڑے نے ساجو۔ اڑے ساجو ساری گولے وارتا۔ ہاں۔ نوں مردم رو لائبریری پرچے وتی کار کنگی۔ لائبریری توکا کم شمار شارٹ پیش داری، بلے گپ جنگ نبی۔ ہاں۔ پارٹی چونکہ روچے نظارہ من شمار پیش داشتگ، فٹبال و کرکٹ ہے۔ من چارے سنوکر بوتگ، سنوکر لیب کیر میس کو منی روگ نبو۔ بلے لوڈو من شمارا سین پیش داریں کسانے۔ پارٹی بھائی شے فائنل چلگا ایں مرچی؟ مرچی فائنل ہے۔ اے مامو جان ہے، سفیر پل ہے۔ نام بیان بتاؤ۔ باقی بولے دے آؤ سے۔ باقی شے، لے برتا، مامو ترا مبارک بی بی۔ سلام سنگتاں، مرچی دومی روچ ایں۔ زی مئے لیبے کم شارٹس گپتگا۔ گوستیں ویلوگ کہ استیں چمودا مئے کپی بوتگا، ما کنٹینیو کتگا۔ مرچی اتوار ایں، مرچی فٹبال و کرکٹ ہے، فائنل بوگا۔ منی الا دراہیں میچ بوتگا، ساجد گندے؟ دراہیں بوتگا۔ دراہیں بوتگا، بس مرچی فائنل ہے۔ چونکہ باقی ٹائم کلاسز بن، جیسا کہ من گوشتگا، صرف ہمیں دوئیں روچ کہ استاں، سیٹرڈے و سنڈے، گونڈوانی چھٹی ایں، مطلب مئے نوں ہمے دوئیں روچ لیب بنت۔ زی سیمی فائنل بوتگ اتاں۔ ساجد تو ہچ گون ئے، گندے چٹتے۔ ہاں، کرکٹ بچک فائنل گون ئے۔ فٹبال ہمیشہ زی فارغ بو۔ مرچی کرکٹ و فٹبال ہے فائنل۔ فی الحال من ناشتہ کتا۔ فٹبال میچ 11 بجے اسٹارٹ بی، 11:30 گوستا۔ باریں چی کنڈیشن ہے، فی الحال من روگاں یونین نیمگا۔ سنگتاں زی ہمیشہ لالا برتگا، ایشی پدا گولی داتے۔ او، اے فائنل چلگا ایں، باقی مقابلہ چو سخت گندگا پیداکے سنگتانی درمیانا۔ او، اچھا۔ فائنل ایں بھائی، بچک جوش اندرا نو۔ زانی بارے۔ برابر، برابر۔ مامو من امید است کہ تو ہی بارے۔ دانش کپتا کس روگا نہ ایں، ریپ نہ گرگا ایں، مرزانی ایکٹنگ ایں یا پھر مسئلہ ہے۔ اے بے آخری مرحلہ چلگا، 1 منٹ است۔ واہ بھائی، لاسٹ منٹ، لاسٹ مومنٹ یک گولے۔ باقی ایشیں لالا باز وش لیب کو، باقی درائیں سنگتاں۔ ایشیں کہ لیبے توکا ہار جیت بی۔ باقی لالا تئی لاسٹ کمنٹ کنا دم برتا۔ سک دم برتا سر۔ آؤ تو برو آرام کو۔ من مامو من ترا گو کہ تو لیبا برے نا من ترا گوشتگا۔ بس یار سنگت۔ باقی چون ترا فیل بوگا میرے فائنل تو کٹے بھائی۔ یار ٹائٹ فیل بوگا۔ مقابلہ والا لیب دم برتا بس گپ ٹائم نہیں۔ آؤ، آؤ، برو، برو، برن، برن۔ فٹبال میچ ہمیشہ بو سکیں سنسنی خیز والا میچ یا سک مطلب انچو ٹھیک ٹھاک جوش ہے کہ میں لیب اس کو سنگت پارٹی نشتگاں پشتا۔ لیب کے ہستے ہیں لالا ایف سی ابو ماموزیاں فٹبال فائنل۔ نو کرکٹ بس یک میچ ہستے، فائنل میچ ہے۔ تقریباً 10، 15 منٹ بعد بیتے۔ باقی سنگت نشتن کم ریسٹ کنگا، آرام کنا، دمی تازہ کنا، پدراندا کرکٹ بیتے میچ۔ لب روڈ چے سنگت مارا ہوگا، آنے ہوگا، کرکٹ بچکاں ساری نشتگاں اودا۔ کرکٹ میچ سٹارٹ ہوگا۔ باقی ادا بھی یونی میچ چلگا۔ ادا مختلف ہمیں کلبز کے ہستا۔ ادا لیب کنا یونیورسٹی وتی بھی ٹیم ہستا۔ آ بھی کنا۔ کٹے بالنگ کے فیصلہ۔ اچھا، سنگت، نثار بیٹنگ آئے، شوقین پلیئر ہے۔ اولی اننگز ختم بو مجیب شمے؟ اولی اننگز۔ دومی ٹیم لے۔ چچو کے ٹارگٹ ہے شمے؟ 65 ٹارگٹ ہے انشاءاللہ۔ 65۔ شش اوور، ہاں۔ کوشش کریں گے کہ انشاءاللہ فائنل جیت جائیں گے۔ انشاءاللہ رازق کی مضبوط ٹیم ہے، پھر بھی انشاءاللہ ہم فائٹ کریں گے، اچھی فائٹ کریں گے۔ 11 بالا 16 رن لوٹی۔ ایک بال ایک رن۔ واہ، پارٹی ابو۔ بوشتے، بوشتے، پارٹیاں گروپ پک کی بوگئے، بوشتے۔ فٹبال بیٹ بال دیکھنے کو اسپورٹس والی فیلنگ دے۔ باقی ایشیں کہ میچ درائیں اینڈ بوتا۔ کنگریچولیشن ساجو، فائنل ہے کرکٹ اش بو، فٹبال وارش ہوا۔ باقی گپ ایشیں کہ مرچی اینڈنگ سرمنی بوگا ہیں۔ یہ اسپورٹس ہے۔ ابھی گا ادھر میں پلیٹ ہے، ابھی چھتا بھی منی والا۔ اینڈنگ سرمنی بیتے۔ آئی ما یہ لوگ پارٹ کننگو۔ چمود چی پتہ لوگ اختتام کنا۔ فی الحال ہمیش مرا ہوگا دم برتا۔ سبین ہمیں تو یونیا گرد تر رہا۔ سنگتاں گپ اے وڑیں کہ آ میچ وا فائنل وا بوتا، میچ فارغ بو، باقی ہمائیں کہ کٹتگا ہما ٹیم فائنل آ بی ایس سی سرگودہ۔ آنی انو اینڈنگ سرمنی بوگا گندے۔ جی ہاں۔ کم نزدیک ہیں کہ اینڈنگ سرمنی بوگا ہیں، یہ فائنل میچ آنی۔ نو ہمیشی بابت کسانی سنگتاں پروگرام پارٹی اڈ کتا۔ کسانی منی خیال مزہ نہیں، بازی بس۔ اور کہتے ہیں نا کہ آمد تو تیری، آمد تو تیری پر چراغ و سبو نہ ہو، اتنا بھی بود باش کو سادہ نہیں کیا۔ ایک چیز جو کہ شعبہ تعلیم سے تعلق رکھتے ہیں، اسد بلوچ، انہوں نے سکندر بلوچ کے لیے 500 روپے اعزازی تحائف دینے کے لیے گزارش رہا ہے۔ اس کے بعد جس طرح سے ہم نے پہلی نشست کا اہتمام کیا ہے، اس کے بعد دوسری کی اناؤنسمنٹ کرتے ہیں۔ دوسری جو نشست ہے وہ ہے شعر و سخن، جو کہ کسی بھی زبان کی آواز قرار دیا جاتا ہے۔